السلام علیکم ویورز، کیا حال ہیں؟ ٹھیک ہو؟ خیر خیریت ہے؟ میں ہاں تہاݙا اپݨا عامر عباس چھینہ تے تساں میرے چینل ݙیہدے پئے وے عامر چھینہ۔ ویورز، اڄ صبح صبح میں اٹھاں، ہݨ صبح the time ہے، تاں میݙے کناں دے اُتے بلال دی آواز آئی ہے تے میرا بلال بڑا چنڳا سنگتی ہے، میرا چنڳا یار ہے، تے میں آکھیا بھئی بلال کول ویندے ہیں۔ بلال آیا ہویا تے باغ وچ، اپݨے دے وچ، میرے گھر دے نال ہی باغ ہے۔ تے بلال دے باغ وچ ونڄ کے تے بلال نوں ڳولیندے ہیں، کیونکہ اڄ مینوں لڳدا ہے بھئی او مٹھیاں جیڑھیاں ہوندے نا، مٹھا، او پٹوا ہوئے۔ تے چلو میرا دل ہے بھئی میں اڄ او ہی کھا گھنساں، اگر اس پٹوایا تاں، ایویں نہیں، اگر اس پٹوایا تاں اڄ کھاساں۔ تے ڳل اے بھئی ویندے ہیں، لیکن بلال نوں ڳولیندے ہیں، باغ دے وچ ہے ہی سہی نہیں سہی، میرے کن تاں نہیں وڄدے پئے۔ ویورز، اساں پہنچ چکے ہیں، تساں ݙیہدے پئے وے بلال دے باغ دے وچ۔ تے بلال اتھاں ہوسی وی کوئی نہیں، اے ݙیہدے پئے وے۔ ٻہوں گھاٹا باغ لائس۔ باغ تاں میں پھرا کھڑا تے مینوں نہیں لبھا بلال۔ ݙیہدے پئے وے تساں، اے مٹھا ہے۔ ویورز، اس پھیری اتنا پھل تاں نہیں جتنا پچھلے سال ہئی، لیکن الحمدللہ اس پھیری وی ٹھیک ہے، لیکن گرمیاں ٻہوں زیادہ پووݨ دی وجہ توں نا باغ دا جیڑھا پھل ہئی او متاثر تھئے ہے، لیکن وت وی الحمدللہ ٻہوں اچھا ہے، ٻہوں اچھا ہے، باقی دی نسبت ٻہوں اچھا ہے۔ تے بلال، پتہ نہیں بلال، مینوں لڳدا اس سائیڈ تے ہوسی۔ پیٹر تے وی کوئی نہیں۔ اکثر اوقات اس جگہ تے پیٹر دے اُتے ٻیٹھا ہوندا ہے، لیکن پیٹر چلایا ہی کوئی نہیں اڄ۔ مینوں لڳدا ہے بلال دے والد صاحب تاں ودن تے بلال کوئی نہیں۔ تاں میرا یار ہے ہی ہے نا، اوندا والد وی میرا چنڳا یار ہے۔ تے والد صاحب ویندے پئن، ٻہوں ہارڈ ورک انسان ہن، بڑی محنت کریندن باغ تے۔ اے تساں ݙیہدے پئے وے، اے انہاں دی محنت دی بدولت اتنا اچھا باغ ہے پیا۔ باقی بلال تاں نکھٹو ہے، اتنا چنڳا کم کوئی نہیں کریندا۔ اگر تساں صبح صبح سبز جگہ تے آ ونڄو، یعنی کہ باغ کہیں دے وچ آ ونڄو، کہیں گھاہ آلی چھاں تے لڳے ونڄو، تاں اکھیں نوں بڑی ٹھنڈک ملدی ہے، جیڑھی ہݨ میݙیاں نوں وی ملدی پئی ہے۔ آکھیا نا، اڄ کوئی نہ کوئی کم شروع کرو ہے بلال۔ بلال اڄ اے تساں ݙیہدے پئے وے، اے پچھلی سائیڈ تے سارا دربا ہی دربا تھیا پیا، گھاہ تھیا پیا باغ دے وچ۔ وت اگر گھاہ ہووے باغ دے وچ تاں بڑا اثر پوندا ہے۔ ݙیہدے پئے وے، پھل دے اُتے بڑا اثر پوندا ہے۔ تاں بلال اڄ گھاہ دے وچ ہل مراؤ ہے۔ بلال دے والد صاحب خود ہی ہل مریسن گݙی دے وچ۔ اوہو، گݙی بند کر ݙتی نے تے فوجی اسمیل آکھے گݙی بند نہ کر، مینوں لڳدا ہے شاید گݙی دی بیٹری کوئی نہیں۔ فوجی، گݙی دی بیٹری ہے؟ غلطی دی وجہ توں ٹریکٹر پھسا کھڑا ہے اس ٹائم۔ ہݨ ٻاہر ڳئے ہوئے۔ بلا دھوڑ آندی پئی ہے، بس کر۔ ہاں۔ ہلدے ہی نہیں۔ ہو جا، زور اڳاں لوا یار۔ تھوڑی سٹارٹ کریں نا، تھوڑا جیہا۔ الحمدللہ، شکر ہے اوندی ذات دا، بھئی گݙی نکل ڳئی ہے ویور، لیکن بلال بڑی گندی جاہ تے پھسائی ہئی۔ بہرحال محنت کرݨ نال چاچے عزیز اللہ کڈھ ݙتی ہے۔ بلال دے والد صاحب، بلال دا منہ نہ ہئی بھئی نکل ونڄے گݙی۔ باغ نوں حالے مزید وی 15 ݙیہاڑے دیر ہے مٹھے نوں، مٹھا پکݨ نوں۔ تے 15 ݙینہاں بعد انشاءاللہ بلال دے مٹھے لازمی کھاوݨے، ٻہوں مزے دے مٹھے ہوندے۔ ویورز، اساں باغ دے وچ ہل شل مارݨ توں بعد ساݙی ہݨ تیاری بݨ ڳئی ہے ہک پاسے، تے اساں ہݨ اس پاسے ویندے پئے ہیں، بلال آ ڳئی ہے، تے انشاءاللہ اساں ہݨ نکلدے ہیں، وت جتھاں ویندے پئے ہیں تہاکوں ݙسیندے ہیں۔ ویورز، دعا کرݨی وے کہ اللہ تعالیٰ سانوں خیر خیریت نال گھن ونڄے۔ تے اساں اڄ ہک پاسے ویندے پئے ہیں، حالیں نہ ݙسیندے پئے کݙے ویندے پئے ہیں۔ ویورز، اساں آ ڳئے ہیں ہک دوست دی دکان تے۔ اے پچھوں میرا یار ہی ہے۔ اے رستے چ ایندی دکان آندی ہے۔ تے اساں آکھیا چلو لازم ایندے کول سٹے کر گھنے، پاݨی شاݨی پینے ہیں۔ تے اللہ حیا ݙیسی، مینوں لڳدا بوتل ہی پلیسی۔ ویورز، فائنلی طور تے اساں پہنچ چکے ہیں اس جگہ تے جتھے اساں آوݨا ہئی۔ تے ڈاکٹر ارشد صاحب ہوراں دے کول اساں پہنچے ہیں۔ اے ساݙے بڑے اچھے دوست ہن تے پہلے انہاں نوں ملدے ہیں تے انہاں نال گپ شپ کریندے ہیں۔ السلام علیکم۔ وعلیکم السلام عامر بھائی، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت؟ زبردست، بالکل ٹھیک۔ تاں ویورز، اے ساݙے بھائی ہن ڈاکٹر ارشد، تے اساں ایندے کول ہی آندے پئے ہاسے، کیونکہ کل جیڑھا ٹورنامنٹ ہے نواں کوٹ دے وچ، اساں انہاں دے نال ہی ݙیکھݨا ہے تے اے ساݙے نال ہوسن، انشاءاللہ گپ شپ انہاں نال تھیسی۔ ٻیا سݨاؤ ڈاکٹر صاحب، کیا حال ہے؟ خیر ہے؟ اللہ دا شکر بھائی جان، ٹھیک ٹھاک۔ تساں سݨاؤ، ٹھیک ہو؟ خیر خیریت؟ اللہ دا۔ سفر صحیح گزر ڳیا؟ زبردست۔ زبردست طریقے نال گزریا بھائی جان، بڑا مزہ آیا۔ اڄ موسم وی کافی ماشاءاللہ پیارا ہے۔ بالکل۔ ٻیا تساں سݨاؤ، ٻچے شچے ٹھیک ہیں؟ زبردست، بالکل ٹھیک۔ ویورز ݙیہدے پئے وے ساݙے بڑے تے پیارے تے خوبصورت تے ساݙے دل دی دھڑکن بھرا ہے۔ تشریف رکھو۔ تشریف رکھ جائے۔ کھانا، چائے، پاݨی؟ نہیں، کھاݨے دا ہݨ ارشد بھائی، اساں کھاݨا کھا کے ٹرے ہاسے، ٹائم ہݨ کوئی نہیں۔ تے شام دا کھاݨا انشاءاللہ تہاݙے کول کھاسوں۔ تے ویورز، اڄ رات اساں ڈاکٹر ارشد صاحب ہوراں کول ہی رہسوں، جو کل اساں وت اتھوں اڳاں ویسوں نویں کوٹ۔ اے نویں کوٹ توں تھوڑی پچھاں رہ ویندے ہن، یعنی کہ 5، 7، 10 کلومیٹر نا انہاں دا گھر پچھلی سائیڈ تے۔ تے اساں نا فی الحال انہاں کول سٹے کریندے پئے ہیں، شام تھیوݨ والی ہے۔ تے صبح انہاں دے نال، انہاں نوں وی نال گھن ویسوں، کیونکہ میچ ہے تے ساݙے دوستاں دا، بڑے پیارے دوست ہن ساݙے، انہاں سانوں انوائٹ کیتا ہوئے۔ تے کل اتھے ونڄݨا ہے تے انشاءاللہ اتھاں ونڄ کے تے مزید وی تہانوں اچھی اچھی ویڈیو ݙیکھݨ نوں ملسن، کیونکہ کل مزہ آسی۔ سارے دوست احباب جتنے وی ہن نا، او سارے کٹھے ہوسوں، گپ شپ وی ہوسی۔ تے ویورز، اڄ راتی اساں ڈاکٹر ارشد صاحب کول آئے تے انشاءاللہ صبح ملاقات ہوندی ہے۔ ویورز، ڳل اے ہے بھئی، اساں اس ٹائم ہݨ ڈاکٹر ارشد صاحب ہوراں دے گھر کھڑے ہیں تے ویڈیو دا اختتام اتھائیں نہ کریندا پیا، کل اتھاؤں دوبارہ شروع کریساں۔ تاں ویورز، ڳل اے ہے بھئی، اگر میری ویڈیو اچھی لڳی یا تہانوں پسند آئی ہے تاں اپݨی قیمتی رائے توں ضرور آگاہ کرائے تے نال وی میرا چینل سبسکرائب کرائے تے اپݨی دعاواں دے وچ یاد رکھو۔ انشاءاللہ کل ملدے پئے ہیں۔ فی امان اللہ۔